اے ریڈیو زرگوات ایں۔ سپاہ ءِ دو پانپا مارا وش اتک کت، چہ اشاں یکے منی ہمنام ءَ کہ ما درکسانی ءَ یکیں جاہ نشتگ ءُ ہمودا ونتگ ءُ پدا آ لاپ ءَ اے دیم ءَ لیپگ کتگ ءُ من ءَ آ دیم ءَ۔ منی گندگ ءَ آئی ءَ وتی بڈ ءِ توپک ایر کت ءُ من ءَ بگل ءَ کت ءُ جلگ ءِ سلاہ جت، باریں چنچک وہد کہ مئے یکے دومی ءَ ڈیکا نہ داتگ ات۔ لاری پدا دیم پہ وتی منزل ءَ گام جنان ات۔ ملا کمالان نیلگ ءِ سرمچاریں دادشاہ ءَ پہ دابے نازینگ ءَ ات۔ کمک روگ ءَ پد کسانکیں میتگے درا بوت کہ وانگجاہ ءِ سرا لگوشتگیں بیرکے چرنڈگ ءَ ات۔ میتگ ءِ لوگ کرگین ءُ ڈوگئیگ اتاں۔ لوگانی دپ ءَ ٹولے ٹولے پس ہم درا ات۔ سے ءُ چار کرگین ءِ دپ ءَ 2000یں گاڑی ہم اوشتاتگ اتاں کہ آنی سرا ڈیزلی جریکن جتگ ات۔ نزیک ءَ جمپ ءِ سرا لہتے گونڈو گوں پڈاں شترانکو ورگ ءَ اتاں۔ دگ ءِ کش ءَ زمبال گاڑی پرشتگ ات ءُ آ پہ نشانی سئے مزنیں ڈوک ہم راہ ءِ سرا ایر کتگ ات۔ مئے رانندہ ءَ بریک کت، پجاروکی ات، دو روچ ات کہ آ بزگ اتاں۔ ما ورگ داتنت۔ ہمدا دیما ہنگے گر ات کہ مزنیں گیرے گوں آئی ءَ بندوک ات۔ منی چمانی ارس دارگ نہ بوتاں۔ منی مات ءَ کسہ یے آورتگ کہ ہما سالاں کہ تگران ءِ مردم یاگی بوتگ انت، ہمے گر ءِ بنا نشتگ انت ءُ کریم داد ہمک روچ ہمے گر ءِ سرا سر کپتگ ءُ دیم پہ جورانی کشا کتگ، گریتگی، دانکہ ہمدا ساہ داتگ۔ اے مردماں سرکار ءَ گٹا نہ داتگ ءُ سرکار ءَ اشانی لوگ چانپا جتگ انت ءُ درانڈیھ بوتگ انت۔ ہنگ ءِ سئے بازار اتاں۔ مئے لاری ءَ ملا چراگ ءِ بیٹک ءِ دپا داشت۔ بلاہیں کاپری ءَ سپاہیگ نندوک اتاں۔ مرد ءَ کہ منی پت پجا آورت، گوشتی، پیرک ءِ زمینانی پد جنگ ءَ اتکگ ئے؟ من بس یک رندے وتی مات ءِ دپا اشکتگ ءَ۔ ہنگ ءَ مارا لہتے آزمان گندیں ڈگار است، بلے ایشانی پدا کدی مجن۔ منی پتا پرچا کہ زور برتگاں۔ اے میتگ ءَ دوئیں ملکانی مردم نندوک اتاں۔ دیگر ءِ وہد ءَ مئے اولاک ءَ دیم گوں شگربا دات۔ ہمدا منا کلندریں قاضی ءِ ہما شعر یاد ات۔ قاضی ءَ را ہچ جاگہ ایمنی نصیبا نیست۔ روچے شگربا کشتگ، روچے مگربا کشتگ۔ ءُ دیم میتگ بگان ات۔ ہمدا منی ملکی مردمے ءَ آروسے ہم کتگ ءَ۔ منا میتگ چارگی ات۔ کورکش ءِ ندارگ باز ڈولدار ءَ۔ گاڑی ءَ ہمائی ڈوکیں پسیل ءِ دپا، مہمان جاہ ءِ دپا داشت ءُ دو رئیسی ہم دات۔ دنا وہدا مردکارے گوں آپاں در اتک، بلے مارا اشتاپ ات کہ سپاہ شپا راہ بندیت۔ پمیشکا ما شاما نہ جلتیں۔ پدا وتی کشک گپت۔ شہری کور ءِ دپا گجرا بستگ ات ءُ آسنی ٹٹ جتگ ات۔ تو چم وہدے کہ کور ءِ لاپ ءَ پراہگ ءَ سک داتاں، داں چماں کار کت گاڑی ات۔ ہمے درا بوت کہ میتگے ءَ لڈ ءُ بار کتگ ءُ کور ءِ تہا جلجاہے کتگ ءُ کندیل بلتگ اتاں۔ منی ہدا مرزیں پت ءِ دپا گپ مدام ہمیش بوتاں کہ گندے، گندے شہری کور مہ بوتیں، نہنگ آپا برتگ ءَ۔ ہپت شپ ءُ ہپت روچ راہ ءَ ہما دیم ءَ اگاں آزمان ءَ گروکے ءَ شہمگے کت، نہنگ ءَ وتی آپ آورتگ ءَ۔ مردماں نہنگ ساڑات ءُ تعریف کت۔ منی پت ءَ وتی دپ دوست نہ داشت۔ شہری کور ءِ تہا اتکگیں ڈلگیں کورانی نام گران کتاں، سدانی کچ ءَ چہ گیش اتاں۔ مردم چوش ہم گوشنت کہ تئی پتا ہمے کشک ءُ راہاں شپکی کتا۔ پمیشکا یک پہ یکا درستانی نام زپت ءُ یات بیتگ انت۔ شہری کورا سئے اشتر گوں باراں برتگ۔ آہانی بارانی شوہازگا 3 ماہ ہم لگتا، بلے نئے کہ مرتگیں اشتر گندگ بوتگ انت ءُ نئے کہ آہانی بار۔ مارا شپا ہمدا دارگ کپت۔ برزگ سرا لہتے کرگین اتاں۔ مردمی ءَ مارا شام ءِ سلاہ جت، بلے راہ ءَ وارتگیں کیک ءُ بسکوٹ ءَ مارا ورگ کٹا چہ برتگ ءَ۔ شپ کمک سارت ءَ۔ بامگواہ من پاد اتک ءُ دست ءُ دیم کت۔ مرد ءَ سیاہیں چاہے آورت ءُ جست پرسا لگت۔ بلے اے مرد ءَ منی میتگ ءِ سئے مردم پجا آورت ءُ اے ہر سئے مردم مرتگ اتاں۔ روچ ءِ برانزاں تالان کنگا پیسر ما در اتکیں۔ شہری کور ءَ برزا ات۔ کور برے انچش پراہ ات تو گوشے کوچگ ءُ میدانے، بلے ہردے کہ کوہانی ہسارانی سنٹاں ایر دیان، تنک آیان کنت۔ ہمک چوٹا گاڑیانی ہارن ءُ پکانی توار ءَ۔ زمبال گوشیت من، 2000 گوشیت من، کلوزر ءُ حسابی نہ اتاں۔ کور کش ءَ لہتے داران ات، لہتے ءَ بانٹ پچ اتاں، دانکہ بلوچ ءِ بازار ات۔ ہمدا میتگ ءِ چیرا کور ءَ بلاہیں گورمے جتگ ات۔ میتگ ءِ مردماں نوکیں راہے پچ کتگ ات، بلے انچو رش ات کہ مردماں برے برے 2 2 کلاک ہم لگے۔ باز گاڑی ءَ وتا چپیگ ہم کت و سے مردم ہم ہمے کنڈگ ءَ وتی ارجان کتگ ات۔ یکے منی چمانی دیم ءَ کپت۔ دل ءَ گوشت کہ اے نانی نہ انت، بلے لاچاری و شد ءِ دستاں چہ مرگ ءَ اے مرگ صد سراں جوان انت۔ اے ڈک میتگ ءِ مردمانی لاپ ءَ لاپ۔ یکے ءَ بردے گون ات، یکے ءَ ٹکمے ہمے جول و کنڈ و بیٹاں شیر و ہاک دیان اتاں، یکے ءِ دست گاڑی ءِ ٹیراں پرگاں لگت، لگت داتگ ات و مسافری کافری۔ پدا بنیں گواز ءِ مزنیں کور ءَ ہمدا دپ دات۔ سبزیں آپے جہلاد ءَ۔ دل ءَ لوٹ ات کہ ایر بیایاں، ہمے آپ ءَ تنگے بگراں کہ چارمی سال کبل ات کہ گوادر ءَ ہورانی پد نہ کپتگ اتاں۔ انچوش درا بوگ ات کہ جمبر ءَ سے روچ ءَ پیسر اے کور ءِ سرا گورتگ۔ مدان مدان ءَ مئے گاڑی روان ات۔ کور ءِ درچک ءَ چہ پر ءَ کلیر گوشیت من، کنر گوشیت من۔ دیمگانی گواشانی پیر و کبٹ گوں براں لونجان اتاں۔ گاڑی ءَ کور مٹینت و پدا بلاہیں ڈنے اتک کہ کوہنیں قبرستانے درات۔ جمپانی سر نیمگ ءَ بلاہیں سنداتی ءَ، کمک ہما دیم ءَ مزنیں اوشاپی ءَ کہ مرتگیں کنرے ہمائی تہا مان ات۔ ملکے باز مزن ات، بلے چہ چیلاں زانگ بوت کہ آپ ءَ برتگ۔ مئے گاڑی پدا کورے ءَ ایر کپت۔ ہمدا منی چم بلاہیں ڈیمے ءَ کپتاں کہ مہندس کارا اتاں، بلے ایشانی سرا ہچ وڑیں پانپاہ پانگ نہ ات۔ من دیم گوں وتی ہمراہ ءَ کت کہ اگاں دمانے ءَ بداریت، من دو سے عکس کشاں۔ آئی ءَ داشت۔ من آپ دستے کت و سے و چار عکس کشے۔ میرانی گورم ءِ لاپ لگت جنگ بوت۔ منی ہمراہ ءَ سرکچ نہ وارت۔ نوں دگ اسپالت و پکا ات۔ ما وتی راہ دنز پلک چنڈتاں کہ اے راہ ءَ مارا مردمی کٹا برتگ ات۔ ہمدا گاڑی ءَ ڈیزل مان ات و داشتے۔ گوں منی ہمراہ ہم تران بوت کہ زی منی ہمراہ گجر ءَ تیر کتگ۔ ڈرائیور جامی ءَ تیر وارتگ و لاش گجر ءَ برتگ و گاڑی ءَ بن داتگ۔ ما جستگیں۔ گوں اے بدیں ہال ءِ اشکنگ ءَ منی دل ءَ گوشت، واتر بکن۔ بلے اے پہ آہاں اینچو گران نہ ات۔ آ ہمک روچ گوں مرگ ءَ جنگ دئینت۔ گاڑی ءَ دیم پہ منزل ءَ روان ات۔ کسانکیں شیپانی تہا دربندیں سندات بستگ اتی، مزاتی مچ اتاں، آہانی کنٹ مزن اتاں۔ گاڑی ءَ کسانکیں دکانی ءِ دپ ءَ داشت کہ سولرے آئی سرا جتگ ات۔ بازیں گاڑیاں ہم داشتگ ات۔ وردنی چیز زیروک آئی ات۔ ڈرائیور ءَ وتی گاڑیانی ٹیراں ٹپگا اتاں۔ ما پدا پہ منزل ءَ جنزان بوتیں۔ ہمے واجکار کہ من پہ آئی انچک جنان ءُ پرشان اتاں، منی پت ءِ گوہار زتک ات۔ منی تریزتکیں۔ آئی ءِ پت ءَ ہما وہد ءَ شپگی کتگ، دلبندین ءَ تریاک برتگ ءُ ایران ءَ بہا کتگ۔ منی مات ءَ کسہ ءَ آورتگ۔ محمدی، محمدی ساربانی ءَ مرز ءِ سرا کارے کتگ۔ برے برے راہ شلوک یا گٹ بوتگ، گڑا آئی ءَ باز رندا باراں آورتگ ءُ مئے امبار ءَ کتگ۔ من آئی گوشتگی کہ ڈنی نہ آں، بلے درمان جتگ انت کہ اشاں نبا کن ئے، یکے دست بجن۔ یک رندے زالکی چکے درداں بوتگ، گڑا تئی پتا تشے پدومے کچ ءَ سرسند کتگ ءُ سیاہ چائی ءِ تہا کتگ ءُ من ہمے زالک ءَ وارینتگ، ہما دمان ءَ درداں چہ ترہتگ۔ ہدا ءِ قدرتاں چک مات بوتگ۔ پدا میتگ ءَ اے گپ تالان بوت کہ تریاک۔ پدا محمدی مئے لوگ ءَ نیاتک۔ بس یک برے کور ءَ گٹ کتگ ات۔ جندے اتکگ ات، پاتے ناہے برت۔ اے دوز محمد نام ہمائی پیرک ءِ نام بوتگ۔ انچو گوشنت کہ اے دوز محمد پہ دو گپ ءَ نامدار بوتگ۔ یکے ایشی ءَ ہپت ہون کتگ، بزاں ہونوارے بیتگ۔ 14 سال ءَ زندان ءَ بند بیتگ۔ 15می سال ءَ وہدے چہ زندان ءَ آجو بوتگ، منی بلک پہ وتی برات ءَ کائیگرے داشتگ ءُ آ چہ وکائی ءَ پادانی در اتکگ ءُ کلبر ءَ ساہ ئے داتگ۔ دوز محمد لاچار بیتگ کہ درانڈیہ بہ بیت، پہ وتا نوانے بشوہازیت۔ آ وہدا روت ایران ءَ سانگے کنت، ہمدا ایرانی حاکمانی گورا پناہ زوریت، باہوٹ بیت۔ ایرانی حاکم وہدے کہ سردار مولداد ءَ پہ اے گپ ءِ سرا زہر بیت کہ آئی ءِ سانگ ءَ نہ زوریت ءُ شگان جتگ کہ پمیشکا آئی ءَ لوٹتگ کہ من وتی بیر ءَ بگراں۔ گڑا ہمے بیرگیری ءِ ہاترا پہ دوز محمد ءَ کار بندگ بیت۔ دوز محمد ہم لاچار بیت کہ آئی ءِ نگن وار ءُ باہوٹ انت۔ ایرانی حاکم گوشیت کہ شما سردار ءِ جنکاں بدزت، بلے دوز محمد گوں ایرانی لشکر ءِ ہمراہی ءَ کلات ءِ سرا ارش کنت۔ آ میر مولداد ءِ جنکاں نہ دزیت ءُ آہاں کشیت۔ میر مولداد ءَ اے گپ سر بیت، آ چہ دوستک ءَ باز وش بیت کہ منی لج پہازتگ ءُ منا پونزے دیما داتگی۔ آ گڑا دوستک ءَ لوٹائینیت، بیا وتی ملک ءَ بنند۔ ہما مردم کہ چہ تئی دستاں کشگ بوتگ انت، تو یاگی ات، من شاں سہل ءُ پرمایاں۔ سردار اشاں سے ہنگام آپ ہون بہا دنت و لہتے ہون دپگ کنت۔ یکے وتی پت ءِ ہونا ماپ ہم کنت۔ اے نام ہما دوز محمد ءِ نام انت۔